يازام قاچىمكا. ما كىرىڭلار، سىلەر شۇ ئادەم كەم ئالدىم كىرىڭلار. پىشكىنى ئالساڭلار، ما قاپلان بازار سىلىگە پىشكىنى بېرىمەن. ھە؟ گەپ. ئاشۇ تۇردىگۈلدىن سوراپلا چىقسىلا. ئابدۇغېنىجان سىلىنى بېرىۋېتىدىغان بولدۇم بالام. دەيلا سىلى ئۆزلىرى بەردىم دەپ پىچەت نىكاھ بولىدۇ ماسى. مارسۇن دەپ ئۇنداق ئىش يوق. مانا نىكاھ دېگەن مۇنداق. شادلىنىپ ئاران تۇرغان بالام. نېمىگە لايىق قىلىمىز. سۈننەتكە لايىق قىلىمىز. ئۇنداق كەلدۇقمۇ ئەمسە؟ ھە، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. قال الله تبارك وتعالى، أستعيذ بالله. وأنكحوا الأيامى منكم والصالحين من عبادكم وإمائكم إن يكونوا فقراء يغنهم الله من فضله والله واسع عليم. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته. مۇھتەرەم ئاتا-ئانىلار، ئاكىلار، دوستلار، بۇرادەرلەر، ئىنىلەر، بالىلار. بۈگۈن بىز مۇشۇ ئابدۇغېنىجان بىلەن تۇردىگۈل سىڭلىمىزنىڭكى نىكاھىنى قىلىمىز دەپ ئولتۇرۇپتىمىز. نىكاھ توغرىلىق ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يۇقىرىقى ئايەت كەرىمىنىڭ مەزمۇنىدا بىزگە ھۆكۈم تەرىقىسىدە جورا سوقلارنى جورىلىق قىلىپ قويۇڭلار. ئاتا-ئانىلىرى قىلىپ قويدى، ئۇرۇق-تۇغقانلىرى قىلىپ قويدى، ئەمەلىيەتتە يېقىن كەستى. مەمەت ئۇستا ئاخۇن سىزمۇ يېقىن كەستى. ئاتا-ئانىلىرى يا ئۇرۇق-تۇغقانلىرى يا ئاكىلىرى يا تاغىلىرى جورىلىق قىلىپ قويسۇن دەيدۇ ئىككىلى تەرەپنى. ئەگەر بۇلار سىلەرنىڭ قول ئاستىلىرىڭدىكى ئىشلەمچى، قول دېدەكچى ھۆرلەر بولسا، مۇشۇنى ئاڭلاپ قويۇڭلار. بۇلارنىڭ تۇرمۇشى توينىڭ ئالدى كەينىدە تۆۋەن غورىگىل ئۆتەپ قالغان بولسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يۇغنىھۇمۇللا دەيدۇ، ئۆزىنىڭ پەزلى كەرىمى بىلەن بۇلارنى باي-باياشات تۇرمۇشقا ئېرىشتۈرۈۋېتىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مەرھەمىتى بەك كەڭرى دېيىش ئارقىلىق بىزنىڭ مانا نىكاھلىرىمىزنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە تىلغا ئېلىپ، ئالاھىدە يول يورۇق بەردى. مانا ھۆكۈم. ھە، مانا ھۆكۈم. شۇڭا مۇشۇ ھۆكۈمگە ئاساسەن، مۇشۇ چوڭنى توي قىلىپ، مانا مۇشۇ ئولتۇرۇپتىغۇ، چوڭ ئاكىمىز، دادىمىز سۈپەتلىك ئولتۇرۇپتۇ. توي قىلغان ۋاقتىدا جەڭ تايىنلىق ھەممە ۋاسىتىلەرنى بىز ئۇقىمىز. بىز ئۆزى ئۇقىدۇ، شۇنداقمىكەن؟ بىز يوتقان، بىز كۆرپە، بىز تېكە، سامان تېكە، بىز كاپا، شۇلار بار، بىز خوتۇن، بىز ئەر، شۇنداقدا. ئەمدى 30 يىل، 40 يىل، 50 يىلنى ئۆتكەزگەندىن كېيىن بولىدىغان 8-10دىن بالا، 20-30دىن نەۋرە، بىز تاغادىن پۇل، خۇدايىم، ھە؟ نۇرغۇنلىغان نېمەتلەرنى ئاللا تائالا بېرىۋەتتى. نېمە ئارقىلىق بېرىۋەتتى؟ نىكاھ ئارقىلىقلا بېرىۋەتتى. نىكاھسىزلىق بولۇپ قالسا، مالى بېيەنمەيدۇ. بايسىمۇ، باي بولسىمۇ، بۇلارنىڭ بايلىقىنىڭكى ھېلىقى نېمىسى؟ شۆرى چىقمايدۇ، ما جەمئىيەتكە تارالمايدۇ. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇلار توينىڭ ئالدىدا غورىگىل ئۆتەپ قالغان بولسا تۇرمۇشى، ئاللا تائالا ئۆز پەزلى بىلەن باي قىلىۋېتىدۇ دېگەنگە مانا مۇشۇ تىپىك مىسال بولالايدۇ. شۇنداقمىكەن؟ شۇڭا مانا نىكاھ دېگەن سۆز ئەرەبچە سۆز، مانىنى ئۇقۇپ قويدى، ئۇكىلار، بۇرادەرلەر، دوستلار. نىكاھ دېگەننىڭ ئۇيغۇرچە مەنىسى بىرنى بىرىگە قوشۇش، جۈپلاش، جەملەش، چېتىش دېگەن مەنىدە. شۇڭا بىز مانا ئابدۇغېنىجان بىلەن مانا تۇردىگۈلنى جەملەيمىز، چاتىمىز، جۈپلايمىز دەپ ئولتۇردۇق بۇ يەردە. شۇنداقمىكەن؟ ئىككىنچى بىر مەنىسى نېمە دېسە، مۇشۇ ئەر-ئايالنىڭكى ساغلام ئائىلە قۇرۇپ، ياخشى سۈپەتلىك ئەۋلادلارنى جەمئىيەتكە يېتىشتۈرۈپ بېرىپ، ئۆز ئىقتىدارلىقى بىلەن ئەر-خوتۇن بولغانلىقىنى جاكارلىغانلىقىنى بىز نىكاھ دەپ ئاتايدىغان بولدۇق، ھە. ما باشتىكى دېگىنىمىز لۇغەتتىكى مەنىسى، ما ئىككىنچىسى شۇ ئەمدى شەرىئەت تەرەپتىكى مەنىسى. مانى ئۇقۇۋالايلى. ئەمدى بۇنىڭ تۈپ مەقسىتى نېمە؟ نىكاھنىڭ بىرىنچى مەقسىتى نېمە دېسە، ئاللا تائالانىڭ ھۆكمىگە ئاساسەن، ئەستەئىزبىللا، ۋاللاھۇ جەئەلە لەكۇم مىن ئەنفۇسىكۇم ئەزۋاجەن ۋە جەئەلە لەكۇم مىن ئەزۋاجىكۇم بەنىنە ۋە ھەفەدەتەن ۋە رەزەقەكۇم مىنەت تەييىبات. سەدەقەللاھۇل ئەزىم. مۇشۇ ئايەت كەرىمىنىڭ مەزمۇنىدا ئاللا تائالا سىلەرنى ياراتتى، ئۆزۈڭلارنىڭ تىپىڭلاردىن ئەر-ئاياللارنى ياراتتى. ئەر-ئاياللار ئارقىلىق سىلەرگە ئاباي دېگەندەك نۇرغۇنلىغان ئوغۇل، قىز، نەۋرە، پەينەۋرە، كۇكۇم نەۋرىلەرنى بېرىۋەتتى. يەنە ئاللا تائالا سىلەرگە پاك رىزقىلارنى بەردى، يەيدىغان، ئىچىدىغان، كىيىدىغان، ياتىدىغان، قوپىدىغان ھەممە نەرسە ئاللا تائالانىڭ بىزگە بەرگەن نېمىسى؟ رىزقى ۋە نېمىتى. ئەمدى شۇ نېمەتنىڭ قاتارىدا مۇشۇ بالا-چاقىلار، ئەۋلادلار بىرىنچى دەرىجىلىك نېمەت بولۇپ ئولتۇرىدۇ، مانا ئولتۇرىدۇ. شۇڭا مۇشۇ نىكاھ بىزنىڭكى مۇشۇ ئەجدادلىرىمىزنى ئەسلىتىدىغان، ئەۋلادلارنى ئەجدادلارغا ئوخشاتىدىغان نېمە ئىكەن ھەمدە بىر ئامىل ئىكەن. شۇلارغا باغلايدىغان بىر رىشتە ئىكەن، ھە. شۇڭا مۇشۇ بالىنىڭ، مەسىلەن، ئابدۇغېنىجاننىڭكى دادىسى ئولتۇرۇپتۇ، دادىسىنىڭ دادىسى بارتى، دادىسىنىڭ دادىسى بار، دادىسىنىڭ دادىسى بار. تۇردىگۈلنىڭ مۇشۇنداق، شۇنداق ما دادىسى ئولتۇرۇپتۇ، دادىسىنىڭ دادىسى بارتى، دادىسىنىڭ بىزنى كۆرگەن ھەمدە مۇشۇ ئادەملەرگە مۇشۇ بالىلارنىڭكى نېمىسىنى، شەجىرىسىنى، نامى نەسەبلىرىنى، جەمەتىنى نېمە بىلەن چاتىدىكەنمىز ھەمدە؟ نىكاھ ئارقىلىقلا چاتىدىكەنمىز، ھە؟ نىكاھسىزلىقتىن بولۇپ قالسا، ماۋۇلارنىڭ جەمەتىنى، قايسى نەسەبكە تەۋە ئىكەنلىكىنى قانداق قىلغىلى بولمايدۇ، ئۇققىلى بولمايدۇ، بۇلغىنىپلا كېتىدۇ. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىلتىپاتى بىلەن بىز ئۇيغۇر مۇسۇلمانلار مەيلى يۇقىرى تەبىقە، مەيلى نورمال تەبىقە، مەيلى تۆۋەن تەبىقە بولسۇن، يېزا قىشلاقلار، تاغلىق رايوندىكى كىشىلەر بولسۇن، بۇلار قانداق قىلىپ ئەمدى، خېنىمنى ئەكېلىپ، تۆت ئادەمنى گۇۋاھ قىلىپ، ما خوتۇننى مېنىڭ ئالغانلىقىم راست، ما قىز بالىنىڭمۇ ئادەمگە مېنىڭ تەگكەنلىكىم راست دەپ گۇۋاھلىق قىلىپ، نىكاھلاپ، بۇ نىكاھ قىلغاچقا بىزنىڭ نامىمىز، نەسلىمىز، نەسىبىمىز قانداق قىلىۋاتىدۇ ئەمدى؟ ساقلىنىپ قالىدۇ. بىرىنچى ئامىل مانا مۇشۇ. ئىككىنچىسى شۇ دېسە، ئىنسانىيەتنىڭكى ئىمان ئېتىقادىنى قانداق قىلىدۇ ئەمدى؟ ما نىكاھ مۇستەھكەملەيدۇ ۋە بىر پۈتۈنلۈككە ئىگە قىلىدۇ دەپ شۇنداق دېدى. شۇڭا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىس شەرىپتە نېمە دېدى؟ إذا زوج العبد فقد استكمل نصف الدين، فليتق الله في النصف الباقي. ھەدىس ماۋۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ ئوغۇل بالا ياكى قىز بالا ياتلىق بولاپ توي قىلغاندىن كېيىن بۇنىڭ 50% ئىمانى پۈتىدۇ دېدى. قالغان 50 پىرسەنتىچۇ دېسە، ئاللا تائالادىن قورقۇش، تەقۋادارلىق قىلىش، تائەت ئىبادەت قىلىش، ياخشى ئىشلارنى قىلىش، يامان ئىشلاردىن يېنىش ئارقىلىق 50 پىرسەنت پۈتىدۇ دېدى. دېمەك، بىزنىڭ ما تويىمىز نوقۇل ھالدا مەمەت ھۈسنى ئاخۇن بىلەن ئەنۋەرجاننىڭكى، يەنى قۇدىۋاج بولاش، ما ئىككىيلەننىڭ ئەر-خوتۇن بولاش، بۇلارنىڭ مادى كەلدى قىلىشلا ئەمەس، نېمە ئىكەن دېسە، بىرىنچىسى ئەۋلادلارنى ئەجدادلارغا چاچسا، ئىككىنچىسى ھەمدە بىزنىڭ ئىمانىمىزنى، ئېتىقادىمىزنى قانداق قىلىدىكەن؟ بىر پۈتۈنلۈككە ئىگە قىلىدىغان ئامىل ئىكەن ما نىكاھ. ئۈچىنچى بىرسى شۇ دېسە، ئۈچىنچى بىرسى ھەمدە جەمئىيەتتىكى بۇزۇق، ناچار، ئەخلاقسىز ئىشلار نېمە ئارقىلىق تىزگىنلىنىدۇ ھەمدە؟ نىكاھ ئارقىلىق تىزگىنلىنىدۇ. شۇڭا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېدى؟ ھەدىس شەرىپتە، يا معشر الشباب، من استطاع منكم الباءة فليتزوج، فإنه أغض للبصر وأحصن للفرج، ومن لم يستطع فعليه بالصوم، فإن له وجاء. ھەدىس ماۋۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ شانلىق ھەدىستە، ئەي ياشلار جامائەسى، سىلەرنىڭ ئاراڭلاردىن توي قىلىشقا قۇدرەت يەتكەنلەر دەرھال ئۆيلەنسۇن. ئۆيلىنىش ياشلارنى يامان يەرلەرگە بېرىپ قېلىشتىن، ئوسال ئىشلارنى قىلىپ قېلىشتىن قانداق قىلىدۇ دەمدە؟ ساقلاپ قالىدۇ دەپ شۇنداق دېدى. ئەگەر توي قىلىشقا قۇدرەت يەتمىسە نېمە قىلىدىغان بولغان دەمدە؟ روزا تۇتىدىغان بولغان. روزا جەمئىيەتتىكى كىشىلەرنى، مەيلى بولۇپمۇ ياشلارنى يامان ئىشلاردىن ساقلاپ قالىدىغان قالقان بېشى ئارقىلىق كۈچىمىز يەتسە، قۇدرىتىمىز يەتسە، ئۆيلىنىدىغانغا، قۇدرىتىمىز، شارائىت پىشىپ يېتىلمىگەن بولسا نېمە قىلىشقا ئەمدى؟ رامىزان تۇتۇشقا چاقىرىۋاتىدۇ. بۇ يەردە ئەمدى مادا قارىم شۇنداق دېدى، مانا، قۇدرىتىڭ يەتكەن ئۆيلىنىڭ دېگەن، بىزنىڭ قۇدرەت يېتىپ، دادا، ئاكا، مەن ئۆيلە، ھازىردىن تارتىپ مەن دا دەپ ئۇنداق دېسەك بولمايدۇ بۇ يەردە. بۇ قۇدرەت يېتسە، ھەققاسىنىڭ 100 پىرسەنت قۇدرەت يېتىپ، بۇنىڭ شەك يوق، شۈبھە يوق، شۇنداقمىكەن؟ ما خوتۇننى ئالغاندىن كېيىن ما يىگىتنىڭ شىللىسى كۆتەپ كەتتى، يېمەك، ئىچمەك، كىيىم-كېچەك، ئاغرىق-سىلاق. ۋەلھاسىل، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر پەرزەنت بەرسە، شۇنىڭ تۇغۇت چىقىمى، ھەر نېمىسى مۇشۇنىڭغىلا ئۆتۈپ كېتىدىغان گەپ ئەمدى. ئۇ بۇرۇنقىدەك ئەمدى بىرىنچى تۇغۇتىنى دادىسى، ئىككىنچى تۇغۇتىنى ئانىسى تۇغدۇرۇپ بېرىدۇ. جۇما زەللەك گەپ تۇرۇپ بايانغا دېسە گەپلەشمەيدۇ. ھە، شۇڭا بىز قانداق قىلىمىز دېگەن ۋاقتىدا، مۇشۇ خوتۇننى ئالغاندىن كېيىن مۇشۇنىڭ ئىگە بولالايدىغان، 5 كون، 10 كون پۇل تاپالايدىغان، شۇنداق ئىلمەكتە بىزدە يا ھۈنەر، يا تىجارەت، يا بىر ئىشلەپ بىزنى ئىشنى ئېلىپ قويۇپ، ئۇنداق ئاندىن ما خوتۇننى ئالساق، ما ئائىلىدە ما بالىلار بەختلىك ياكى ئەپەسلىك شۇنداقمىكىن خاتىرجەم ياشايدۇ. ھە؟ ھېچ ئىش يوق ئادەمگە، ھېچ ئىش يوق، ھۈنىرى يوق، تىجارىتى يوق ئادەمگە بالىلىرىغا. ھە، بۇ بالا دۇكان ئىشتى، ئاقتى، قاقتى دەپ بىر جايغا ئولتۇرغۇزۇپ قويۇپ، خەقنىڭ دۇكانلىرىدا ئۇرۇپ چىققان. تىزىپ قويۇپلا، دۇكاننى ھېلىقى خوتۇننى ئەپ بولغاندىن كېيىن ئۇ يەردىن ھەيدەپ چىقىرىۋېتىپ، ئۇنى سالتاڭ ئولاپ، بىر ئىككى شېئىرنى ئۆتكەزگىن دەپ، بالىنىڭ مەۋەدىكى بوينىدىكى، قولىدىكى ئىشىمىز يوق، 3-4 ئاي دەردىن ئۇتتۇرۇپ قويغان دىڭ-دىڭ ئويناپ، ھە؟ مۇنداق ئەھۋاللار جەمئىيىتىمىزدە بولاپ قېلىۋاتىدۇ. شۇڭا بىز ياشلارنى، ئىنىلەرنى، بالىلارنى ئوبدان تەربىيەلەيلى. يەنە بىرى، ما ئۇرۇق-تۇغقانلىرىمىزمۇ بەلەن تەربىيەلەيلى. بىز بەلەن تەربىيەلەيلى دېگەن ئۆزىگە ئىش تۇتقانسى تاشلىۋەتمەي، يامۇش باقىمىز تاتىلاپ. ئۇنى ياقاندىن چىقىپ كېلىدۇ، يا، شۇنداقمىكىن، ھە؟ شۇنداق. ھەم ھەققاسىنى بۇ بىچارىنى باقتى، چوڭ قىلدى، قاتا قاتتى. دېگەنگىدەك خوتۇن ئەپ بەردى، ئەرگە بەردى. يەنە ئەتە ئۆگۈندە دەردى، بالا تۇغۇلسا، بىر ئۆمۈر ھېلىقى نەۋرە 5 بولدى، 10 بولدى، 5، 8 بولدى دەپ، نەۋرىلەر بېقىپ بىر ئۆمۈر مالاي چاكا بولۇپلا ئۆتەپ كېتىدۇ. شۇنداقتۇ، ھە؟ شۇنداق. يا ئۇنداق ئەمەسمۇ يا؟ شۇنداق. شۇڭا بىز بۇلارنى ئويلاپ قويۇشىمىز لازىم. نېمە قىلىپ بەردى دەيمەن، بىزگە دەيمەن، دۇكان ئېچىپ بەرمەي دەپ، نېمە قىلىپ بەرسە بولدى ئەمدى؟ قانداق قىلىپ بەرسە بولدى؟ باقتى، چوڭ قىلدى، دۇكاننى ئېچىپ بەردى، بىر ئىشمۇ قىلىپ بەردى. ئۇنى سالتاڭ قىلىپ قويۇپلا، 10 كونى 5 كونغا، 5 كونى يوق قىلىۋەتسە، قانداق دۇكان ئېچىپ بەرگىلى بولدى ئۇنىڭغا؟ شۇنداقمىكىن، ھە؟ شۇنداق. قىسمەن ياشلىرىمىزدا ئاينىدا ئىللەت بار. كۆپىنچە ياشلىرىمىزدىن ئاللا رازى بولسۇن، شۇنداقمىكىن؟ ھازىر ياشلاردا ئۈمىد بار. مانا ئۈمىد دېگەننىڭ ئۆزى مۇشۇ. مەسچىت كۆرەتتىمىز 70، 80، 90 پىرسەنتنى، شۇنداقتۇ، ھە؟ بۇرۇنلىرىدا بۇنداق ئىشلار يوق. مانا، ما چوڭ ئولتۇراپتۇ. بۇرۇنلىرىدا ماندا نىكاھ ئادەم، ماندا ئادەملەر يوق. شۇ ئىككى-ئۈچ ئادەملا نىكاھنى قىلىپ، مۇنداق مەخپىي، بەزىسى نېسى، بەزىسى نەقتەر، ئەرەبچە، پارس گەپنى قوشىدۇ. ئەمدى ھازىر ياشلىرىمىزدا، ما نىكاھنى پوكونى خادىم قىلسۇن، ئۇستانى خەپتىم قىلسۇن دەيدىغان بىر ئىقتىساد كەلدى. ھەم بۇنداق دېگەنلىك ئەمدى ھەققاسىدا سىز ماڭا بىر جىق بىر نىكاھ قىلدۇرسۇن، مەن بىر تاپاۋەتنى بەلەن قىلاي دېگەن گەپ ئەمەس. ئەمدى ما بالىلىرىمىزدا نېمە بار دېسە، ئۈمىد بار، ئاللا رازى بولسۇن، ئۈمىد بار. شۇڭا بىز قانداق قىلىمىز دېگەن ۋاقىتتا خوتۇننى ئالغاندىن كېيىن، ھە، خوتۇن ئېلىشنىڭ ئالدىدا ئۆزىمىزگە ئىقتىدار ھازىرلايمىز. بۇنىڭغا نېمە كېتىدۇ؟ ئىقتىدار كېتىدۇ، ئېتىقاد كېتىدۇ، ئىقتىساد كېتىدۇ. مۇشۇ ئۈچى بىرلەشكەن ۋاقتىدا ئاندىن ما خوتۇننى تۇتالايمىز. بۇنىڭدىن تۆرەلگەن بالىلارنى، تۇغۇلغان بالىلارنى جەمئىيەتكە ساغلام، ساغلام، مانا سالىھ قىلىپ تۆرنى نېمە قىلغىلى بولىدۇ ئەمدى؟ قالدۇرغىلى بولىدۇ. ما ئامىل بولمىغان ۋاقىتتا شۇنداق ئولتۇرىمىز، شۇنداقمىكىن، ھە؟ ئاشۇ ھېلىقى بۇرۇنلىدا، خوتۇننى ئەپ قويغان، دادام بار ئەمەسما، دادام دۇكان ئاچىدۇ، ئادەم دەپ قويۇپ، ھە؟ ھە، قاسىمدا بار، 30 قىشنىڭ ئالدىدا مەن دۇكان دەپ ئۆتۈپ كەتتۇق. كارى يوق، بالىنى پېچەت دەپ قويدى. ئۇ بالا چوڭ بولسا، ئاكىسى، تاغىلىرى ئۆيلەۋاتقان، چىقىرىۋاتقان، بۇ قانداق گەپ ئەمدى بۇ؟ بۇ مانا مۇشۇنداق قىلىمىز ئەمدى، خوتۇننى ئالغاندىن كېيىن بالىنى تاپتۇق. ئۇ بالا چوڭ بولدى، ئوقۇتتۇق، ھۈنەر قىلدۇق، تىجارەتچى قىلدۇق، ئۆزىمىز ئۆيلەيمىز. ئۆزى چىقىرىدۇ. شۇنداقمىكى، ھە؟ ئاكىسىنىڭ، تاغىسىنىڭ يەنە بىرسىنىڭ ئۆزىنىڭ ئىشى بار، ئۆزىنىڭ بالىسى بار ئۇنىڭمۇ. يا ئۇنداق ئەمەسمۇ يا؟ شۇنداق. شۇ مەلۇم بىر ئالىم نېمە دەپتۇ دېسە، ئەر ئايالنى بىر ئادەمنىڭ ئىككى چاقىغا ئوخشىتىپتۇ، دېھقان زاغرىتىدا. ئىككى چاق مۇستەھكەم بولسا، بەلەن بولسا، مەقسەتكە نىشانغا يېتەلەيدۇ دەپ شۇنداق دېدى. دېمەك، ھەرقايسىمىزمۇ، ھەممىمىز ھازىر بىردىن چاق بولغان بولساق، ئەتە-ئۆگۈن چاتىمىز ئىككىلام چاق بولىدۇ. بىر چاق مۇستەھكەم بولۇپ، يەنە بىر چاقتىن چاقتا كاشال چىقىپ قالسا، چاتاقنىڭ چوڭى چىقىپ، ئەۋەدە بىز ماڭالمايمىز، يەنە بىر جايلارنى چاپلايمىز، يەملەيمىز دەپ ئولتۇرساقمۇ، ئەپلەشمەيدۇ ئانا. چۈشەندۇقمۇ يا؟ ھە. شۇڭا مۇستەھكەم قىلىپ، ئاشۇ بېجىرىپ بولغان ۋاقىتتا ئىككىلى چاق مەنزىلگە، نىشانغا يەتكىلى بولىدۇ. يەنە بىر مەقسىتى نېمە دېسە، مانا توي قىلىشنىڭكى، ئۆيلىنىشنىڭ ئىنسانلارنى ئىپلاس، ئوسال بىر كېسەللىك بارغۇ، ھازىر جەمئىيىتىمىزگە تارىلىپ بولدى، ھە؟ غۇلجا بىرىنچى، ئۈرۈمچى ئىككىنچى، ئاقسۇ ئۈچىنچى، بىزنىڭ قەشقەر ۋىلايىتى تۆتىنچى بولغان. نېمە كېسەللىكى دېسە، بىلىسە، ئايدىز كېسەللىكى ماۋۇ، ھە، بىلەرسىلەر، ھە؟ مۇشۇ ئايدىز كېسەللىك ھازىر بىزنىڭ شەھىرىمىزدە يامراپ، ئالدى گوغا كەتتى، ئۆلۈپ بولدى، ھە؟ كەينى ھازىر ئۆچرەت تۇردى، مەن ئۆلىمە، ئۆلىمە دەپ. نېمىدىن چىقتى دېسە، زەھەرلىك چېكىملىكنى چەكتى، ئوكۇل قىلىپ ئۇردى، قالايمىقان جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزدى. بىز بۇنى دېمىدۇق ئاكا-سىڭىللارغا. ھە، يامان بالىدۇ دەيمەن، بۇ بالا سەتتۇر دەپ، ئوبدان سەتنىڭ يوغىنى تۇتىدۇ ئەمدى، ھە. بۇ جىنسىي مۇناسىۋەتنىڭ گېپىنى، جىنسىي تەلىم-تەربىيەنى ئاكىلىرى، دادىلىرى ئوغۇل بالىلىرىغا 15، 16 ياش كەلگەندە دەپ تۇرىمىز. قىز بالىلارغا ئاپىلىرى 14، 15 ياش كەلگەندە دەپ تۇرىدۇ. بۇنى سىڭدۈرۈپ تۇرىمىز، بالام، ئېگىز-پەس ئىشنى قىلما، ئېگىز-پەس يەرلىككە بارما دەپ ئاكا-سىڭىلغا دەيمىز. قىز بالىلارغا ئىپپىتىڭنى ساقلا، ئېگىز-پەس يەرلىك. ماندا دەپ تۇرساق، بۇ ساقلىنىدۇ، شۇنداقمىكىن؟ خۇدايىمغا تاپشۇردۇق، قويسام دەپ، خۇدايىمغا تاپشۇرغان بىلەن ئىش مەسىلە بولمايدۇ. بۇنى دېگەن ۋاقتىدا ئۇ ئاڭلايدۇ، ئاندىن قوبۇل قىلىپ ئىش تۈزۈلىدىغان گەپ، ھە؟ بۇنداق ئىپلاس كېسەللىكنىڭ ئالدىنى ئالىدۇ دەيدۇ. يەنە بىرى نېمە دېسە، ئائىلىدە ئىناقلىق پەيدا بولىدۇ. ما يىگىت مەسىلەن، يا مۇنداق قىلدى، يا تىجارەت قىلدى، يا ئىشلىدى. ھېرىپ ئېتىپ كەلسە، ئائىلىسى بىر قاچا ئاش بار، بىر پىيالە چاي بار. ئەتىگەندىن قارشى ئالغان ئاشقىنى قانداق قىلىدۇ ئەمدى؟ تۈگەپ، ھاردۇقى چىقىپ، ئەتىگە يەنە خىزمەتكە، يەنە ھۈنەرگە، تىجارەتكە قانداق قىلىدۇ ئەمدى؟ ئۇ ھازىرلايمىز بۇ يەردە. ئىناق ئائىلە قۇرغىلى بولىدۇ. شۇنداق بولغاندىكىن بىز بۇلارنى قانداق قىلىمىز دېسە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نېمىتى ئىكەن، ئاللا تائالا بىزگە مۇشۇنداق زور نېمەت، زور جۈپتى روزگار قىلىپ بېرىپتۇ دەپ بۇنى قەدىرلەپ تۇرىمىز، ھە. ئاللا تائالانىڭ بىر ئېغىز گەپ بىلەنلا ھازىر ئالدىم دەيدۇ، بەردىم دەيدۇ، شۇنىڭ پۈتۈنى مانىكى، شۇنداق. تولۇق بەردى، خۇداي بۇ قارىن، كالا كەلگەن، ئۇ كالا كەلمەي، تولۇق بەرمەي بولمايدۇ. بىز قىزلارنى بېقىپ، چوڭ قىلىپ، مەسىلەن، ئوقۇتۇپ، چىقىرىشتۇرۇپ، بىرەر ئۆزەنلىك مۇمكىن پۇل كېتىدۇ، غىر، غىر، غىر كېتىۋېرىدۇ، بىز ئۇنى ئۇقمايمىز. چوڭ بولغاندا، بالا-چاقىلىق بولغاندا بىلىسىلەر ھەققاسىنى. شۇنداقمىكىن، ھە؟ شۇنداق. شۇڭا ئاللانىڭ ئەمرىكىن، پەيغەمبەرنىڭ سۈننىتى بىلەن بېرىۋاتقاندىكىن، بىز بۇنى چوقۇم قەدىرلەيمىز. ئاللا تائالا دېدىغۇ قۇرئانى كەرىمدە، «ۋەئاشىرۇھۇننە بىل مەرۇپ» دېدى. سىلەر بۇ ئاياللار بىلەن چىرايلىق چىقىشىپ، مادارا قىلىپ، بەلە ئۆتەڭلار دېدى. ئۇ بەلە ئۆتمىسەك، ئوبدانراقمىدۇ، ما قاملىشىپ قالغانمىدۇ، ما ھەممىسى ئوخشاش، ما خەقنىڭ، ما خوتۇن كىشىلەرنىڭ بەلىنى 70-80% چەپپەن. ناچىرى 100%لا قاقمانىكەن. مانا چوڭلا ئولتۇراپتۇ. بۇ چوڭلىدىن سوراپ باقساق بولدى. ئاكا، سىلەر ئاياللاردىن يا ئاپىمىزدىن نەچچىلەك رازى، بالام، بېشىمنى ئاغرىتما تولا. ئەسلىدە نەچچىلەك بېشىڭغا كەلسەم، ما بېشىم چاراسلاپ كېتىدۇ دەيدۇ. شۇنى ئۆزى بىلىدۇ. ھە؟ ما دۇنيادا ئېرىدىن رازى بولغان خوتۇن كىشى، خوتۇندىن رازى بولغان ئەر كىشىنى بىز تاپالمايمىز، مۇمكىن ئەمەس. مۇنداقراق رازى بولسا، 50% رازى تۇتماقنى ئاسمانغا ئالماساق بولىدۇ. شۇنداقمىكىن؟ بەدىنى بولسا بولدى. ئۇ ئوخشاش، بۇ خەقتىن بۇ چىقىپتىن قالسا، تاراۋۇغلا مۇشقايمىز. بۇ، مۇشۇ ھەققاسىنى بىلىۋاتىدۇ. ھەققاسىنىڭ بەدىنى ھەققاسىنى. شۇنداقمىكىن، ھە؟ شۇڭا ئاياللارنى ماكاندا-ماكان بىھۇدە ئۇرىدىغان، تىللايدىغان، ھەتتا بەزەنلىرى قېينانىلىرى ئۇرىدىغان يەرگە يەتتى ھازىر، ھە؟ بەزەن سوكولا ئەمدى، ھە؟ سوكو دەيمىز، مانا سوكو. قېينانىلىرى ئۇرۇپ، قىز بالىنى، كېلىننى، مۇنداق، بۇ بىچارە ئەمەسمۇ؟ ئويلاپ باقىلى. ئويلاپ باقساق، ھازىر ئاخشاملىق مەمەت ئۇستاغا ماۋۇ مەقسىتىنى باغلىغان بەرمەيلى، شۇندا داغىلىپ ئېلىپ ماڭا يىغلايدۇ، ھۆكۈلەپ يىغلايدۇ. 15، 20 يىل ماۋۇ بېقىپ چوڭ قىلغاندىكىن شۇنداقمىكىن؟ شۇنداق. ئائىلىسىدىن ئايرىلدى، ئۇرۇق-تۇغقانلىرىدىن ئايرىلدى، ئاتا-ئانىسىدىن ئايرىلدى، ئاداشلىرىدىن ئايرىلدى، بىزگە روزگار چىرايلىق ئاسرايمىز، تۇتىمىز. بىز مانا، ھوپ، ھوپ دېگەن ۋاقتىدا ئانىسى، دادىسى، ۋاي بالام، شۇ ئۇستا، مانا ئارا ئالغان بىز. ئاناڭنىڭ نەچچە پاي كەچ چۈشۈپ قالغان بۇ يەرلىككە مېڭىپ. مانا ئويلاپ قويلا دەيمىز، شۇنداقمىكىن؟ راست، راست. بازاردا ساتىدىغان نەرسە ئەمەس. بەزەن بالىلىرىمىز بار. مۇشۇ ئەپچەۋەت ئوبدان بالىلىرىمىز 30، 35 ياشتا خوتۇن يوق. نەگە بارسا مەسلىھەت قىلىلە، مەسلىھەت قىلسا، بالىلىرىغا بالا يوق، جۇما، ئاتا-ئانا ئىشىنى چۈشۈرمىسە دېگەن گەپ بار. مەسلىھەت قىلىسىز، ئەتە دېگەن گەپ ئەمەس، سىزنىڭ چولىمىز تەگمەيدۇ دېگەن گەپ بار. بۇ ئاللا نېسىپ قىلمىسا بازاردا ساتىدىغان نەرسە ئەمەس، مانا شۇنداقمىكىن؟ شۇڭا بۇلارنى قەدىرلەپ تۇرۇۋېرىلى. بۇلار بەك ئاجىز. شۇنىڭ بىلەن بىرگە بىز بالىلىرىمىزنىمۇ ھەمدە قىزلىرىمىزنىمۇ ئەرگە بېرىشنىڭ ئالدىدا بۇنى ئوقۇتىلى، ھە، چىرايلىق دىيانەتلىك قىلىلى، ئائىلە ئىشلىرىغا پۇشۇرىلى، ئەرنى ئوبدان كۈتىدىغان، قاينانا قايناتىنى ھۆرمەتلەيدىغان، شۇلارنىڭ تۇغقانلىرى بىلەن ئەپ، ئىناق، ئېجىل ئۆتىدىغان مانداق قىلىپ يولغا سېلىپ قويىلى. بالا مۇشۇنداق قىزلار دەيمىز. شۇنداقمىكىن؟ ئۇنداق قىلماي، خۇدايىم ئامانەت، باشلىرى باش بولسۇن، تاپ بىلىن دەپ، دەپ قويساق ئەپلەشمەيدۇ. شۇڭا بىز قىز بالىلىرىمىزنىمۇ بالاغەت يېشىگە يەتكەن ۋاقتىدا ئەرگە بەردۇق. ئوغۇل بالىلىرىمىزنىمۇ بالاغەت يېشىگە يەتكەن ۋاقتىدا ئۆيلىدۇق. شۇنداقمىكىن؟ كىچىك بالا يوق. كىچىك بالا ئىكەن دېسەك، مازلام گەپ بولۇپ قالىدۇ مانا، شۇنداقتۇ، ھە؟ ھە. كىچىك بالىنى ئەرگە بەرمىدۇق، كىچىك بالىغا خوتۇن ئەپ بەرمىدۇق. شۇڭا بالاغەتكە يەتتى دېگىنى 60-71 ئىشنى قىلالايدىغان، دۇنيا ئاخىرەتلىك ئىشنى بىلەلەيدىغان بولدى دېگەن گەپ. ئەمدى ما چوڭلار، ئاكىلار، دادىلار نېمە قىلىپ قالدى؟ بىزگە يېتەكچىلىك قىلىپ قالدى. مۇنداق رىياسەتچىلىك قىلىپ قالغان ئىشىمىزنى ئۆزىمىز قىلىمىز بۇنىڭدىن كېيىن، ھە. شۇنىڭ بىلەن بىرگە ما توي تۆكۈندىكى ھازىر، ھە، نېمە ئاۋۇپ كېتىپتۇ ئانچە-مۇنچە، قىمار ئاۋۇپ كېتىپتۇ ئىنىلەر. مەسىلەن، ھەممىسىنى قىمار ئوينايدىغان ھەمدە، ھە، قىمارۋازنىڭ بالىلىرى يا قىمار ئوينايدىغان ئاتا-ئۇكاسى بىلەن قوپمايدىغان خەقلەر دېمىدىم، دېمەكچى ئەمەس. شۇنداق بولسىمۇ، ئارىمىزدىن چىقىپ قالىدىكەن ئىنسان بولغاندىكىن، ھە. ما قىمارنى ئاللا تائالا، يا أيها آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. مۇشۇ ئايەت كەرىمىنىڭ مەزمۇنىدا ما قىمار ھارام. قىماردىن كەلگەن پۇل ھارام. بەك تىكەن دەپ ئاتقىنى دېگىنى ھارام. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئادەم بىلەن، ھە، چاقچاق قىلىشىپ، تائال أقامرك دېگەن بولسا، مەگە بۇرادەر، سەن بىلەن بىز بىر قىمار ئويناپ باقىلى، بىر دىڭ-دىڭمۇ ھوشۇقمۇ ئېتىپ باقمايلىمۇ يا چاپىسى تەك دېگەن بولسا، ما ئادەم قانداق قىلسۇن؟ فليتصدق دەدى. ئاش دېگەن گېپىگە، چاقچاق قىلىپ دېگەن گېپىگە نېمە قىلىۋەتسۇن؟ سەدىقە قىلىۋەتسۇن دەدى-دە. ما چاقچاق قىلىدىغان مەسىلە ئەمەس ئەمدى. شۇڭا ما ئىشتا، بىز سەل سەگەك كاللا بىلەن مۇئامىلە قىلمىساق بولمايدۇ. يەنە بىر مەسىلە، ما توي تۆكۈنلۈك ئىسراپخورلۇق. بىز مانا ئۆتكەن كۈنى ما ئۆيگە مەسلىھەتچى ئەكەلگەندە مانا باشلىدۇق، شۇنداقمىكى، ھە؟ مانا زەللە ئالمىدى، مۇشۇنىڭ ئەغىسى بارتى، مېنىڭ يانچۇقۇمغا سالغىم بارتى. ما نەپسىدىن كەچمىسەك، ما ئىشنى قانداق قىلغىلى بولمايدۇ، تۈزەتكىلى بولمايدىكەن، ھە؟ بىر ئىككى ناندىن مانداقراق ساچقانداقراق گۆشتىن بىز كېسىپتۇق. ئەمما ما ئاياللىرىغا ماۋۇ گېپى ئۆتكۈدەك تۇردى، ھە؟ رەھمۇ ئالمىدى، يەنە بىر جۈمە ئالمىدى. باشلامچىلاپ بەردى، ئاللا رازى بولسۇن، ئىككىلەيلەندىن. ھە؟ ماۋۇلىمۇ قويالايتتى، ماۋۇلىمۇ ئالالايتتى، ھە؟ شۇنى قىلمىدۇق ھەم قىلدۇرمىدى. شۇڭا بىز ئايال كىشىنىڭكىگىمۇ سەل چەك قويىلى، ھە؟ ئايال كىشىلىرىمىزگە ئالدىغا ھېلىقى 1 مېتىر، 2 مېتىر، 500 كويدىن 600 كويدىن ئالىدىغان بىر رەخت باركەن ھېلىقى. ھە؟ بىر تەشتەك چىقمايدىغان بىر رەختلەر، پاكىستاننىڭ، ھىندىستاننىڭ، بىژمىنىڭ، بوريانىڭ، كورېيانىڭ دېدى. ھەم ئۇ بىژمىنى 1000 كويغا، 800 كويغا ئالىدىكەن، مۇشۇ كىيىملىكىدە ئۈچ-تۆت ئادەمگە قويىدىكەن. ھە، پۇل لازىم بولۇپ چىقسا 20 كويغا ئالمايدۇ ئانا. ھە؟ ئۇنداق قىلمايلى، پايدىسى يوق. ما ئەر كىشىنىمۇ، ما ئۇرۇق تۇغقانلار ئارا بىر-بىرىمىز قىلالاپ قالساق پۇل. 500 كويلۇق قىلامدۇق، 1000 كوي قىلامدۇق، ئۇكام، ئاكا، يا مانى بىر مېنىڭ كۆڭلۈمكەن. پۇلغا ھەممە نېمە كېلىدۇ، شۇنداقمىكى، ھە؟ رەخت ئالامدۇق، ئوتۇن ئالامدۇق، خوتۇن ئالامدۇق، بىزنىڭ ئۇنىڭدىن كارىمىز. بۇنى بىكاردىن بىكار بۇزۇۋەتسەك، بۇ پۇل تاپماق يامان تەس. ھازىر دۇنيادا ئىقتىسادىي كىرىزىس يۈز بەرگىلى بىر يىل، بىر يېرىم يىل بولغىلى-دە، يا ھەرقايسىدا يىگىتلەرنى ئۆلۈۋاتىمىز، قىز بالا بولسا چىقىرىۋاتىمىز، شۇنداقمىكى، ھە؟ ما ئاللا تائالانىڭ كاتتا ئىلتىپاتى. شۇڭا ما پۇلنى چوڭلارمۇ بۇزمايلى، ما كىچىكلەرمۇ تويدا نامۇۋاپىق ئىشلارنى قىلمايلى. ئاخشاملىق ما يىگىت ئۆزى ئىشلەتتى، كىچىك-كىچىكنى 10، 20 ئەكېلىپ، مۇشۇ يىگىت شۇمۇ يا؟ مۇشۇنداق چېچىپ، ئىش قىلىۋېتىدىكەنمىز، مۇشۇ ئادەم چاپلىشىپ قالغان ئۇ بىژمىنى، ھە؟ يەنە بىژمىسا، ئۇ زور ئېگىز، بىر پوڭ-پوڭ قىلىپ ئاتقان بۇلار. ما بالىلىرىمىز كوچىدا چىقىپ قالسا، ماڭا شۇنداق ئەپپە دەپ تۇرۇۋالغان كىچىك بالىلار-دە. بۇ ياخشى ئەھۋال ئەمەس ئەمدى. بۇ بىزنىڭكى ئاتا-بوۋىلىرىمىز بۇنداق قىلىپ باقمىغان، دىندا يوق ما بۇ. شۇنداقمىكى، قىلغانمۇ يا؟ ياق، ياق، ياق. قىلغانمۇ؟ بولمايدۇ دەيمەن. ئۇ چاغ يوقتى ئاكا دېگەن بىلەن، ھە؟ ئەمدى ھازىر بار بولسا بىز قىلسۇن دېدى بۇ ئادەم ئۇنا. ھەرقايسىنىڭ تويىدا ئاشۇنى چەكلىمىسەك، توسمىساڭلار، بىز سېنىڭ ئىنىلىرىڭنىڭ، بالىلىرىمىزنىڭ تويىدا سالىۋاتاتىمىز، 1-2 مىڭ كويلاپ بارسا. شۇنداقتۇ، ھە؟ شۇڭا ما ئىشلارغا دىققەت قىلايلى. يەنە بىر مەسىلە نېمە دېسە، ما ئاتا-ئانىلار سىلىگە نىسبەتەن بەك ئۇلۇغ ئىنسانلار. مانا بۈگۈنكىدەك چىرايلىق تويۇڭلارنى قىلىپ قويىدۇ. بالا تۇغۇلسا، ھەرقايسىڭلارنى بېقىپ بېرىدۇ، بىر ئۆمۈر مالاي بولۇپ، چاكار بولۇپ، ھە؟ بۇلارنى ھۆرمەتلەيلى. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «ووصينا الإنسان بوالديه إحسانا» دېدى. بىز ئىنسانغا ئاتا-ئانىغا ياخشىلىق قىلىشنى تاپىلىدۇق دېدى-دە. ھەرقايسىڭلار ياخشىلىق قىلمىساڭلارمۇ يامانلىق قىلماڭلار، بولامدۇ يا؟ ياخشىلىق دېگەن بۇلارنى، ھە، چىرايلىق كۈتۈش، ھالىدىن خەۋەر ئېلىش، 5 كوي 10 كوي تاپساق بۇلارنىڭكى ئالدىدا قويۇپ دۇئاسىنى ئېلىش، ما ياخشىلىق بولىدۇ. ياخشىلىقنى قىلالمىساقمۇ قانداق قىلمايمىز ئەمدى؟ يامانلىق قىلمايمىز، ھە، گېپىنى ئاڭلاپ تۇرىمىز. مەۋەر بارسا ئاۋەر كەتمەيمىز. دۇكان قوپسا كاش شۇشۇڭ پېشىڭ ئۇخلىمايمىز. بۇلا پۇل تاپ، يولارنى تاپال دېگىنە، بىز بار چاغدا يولارنى تاپالساڭ خار بولمايسەن دېگەن گەپ. بۇلا پۇل لازىم بولۇپ قالدى. جىق پۇل خەجلىمەيدۇ بۇلار دا. مودا كىيىملەرنى كىيمەيدۇ، بۇنىڭدىن قالدى، ئۆي تۇتىدۇ، بالا باقىدۇ. بۇلنى شۇ چىرايلىق كۆمەپ قويسا، بىزگە ھەممە نېمىسى قاپ قالىدۇ. شۇنداقمىكىن؟ ھازىر خەجلىۋالمىساقمۇ، ساندۇقتىن ۋە بۇيەردىن ئوغرىلاپ ئېشىققا موك-موك يېۋالمىساقمۇ، بىزنى قويۇپلاپ كېتىدۇ. پۇرسەت، پۇرسەت، ئۈچ كويلۇق پايپاقنى سالدۇرۇۋېلىپ يولغا سەپ قويىمىز، ھە؟ شۇ بۇلارنى ھۆرمەتلەپ تۇرىمىز ماندا، بولامدا. بۇلار ئانا بىر، دادا بىر. بۇلارنى تاپ ئۆلۈپ كەتكەن ۋاقتىدا چۈشىمىزگىمۇ چۈشمەيدىكەن، ماۋۇ ئاران چىرىدىكەن، ۋاي دادام، ۋاي ئانام، قانداق قىلىمەن بابا دېگەندىن يىغلىغاننىڭ پايدىسى يوق. شۇڭا ئاتا-ئانا بەك ئۇلۇغ، ئاتا-ئانىنى ھۆرمەتلەيلى. بىزگىمۇ شۇنداق پەرزەنتلەرنى ئاللا تائالا نېسىپ قىلىدۇ. شۇڭا مانا نىكاھ ھەققىدە مۇشۇنداقراق توختالساق، ئۇرۇۋەردىم ھە تېلېفوننىمۇ. يەنە چاتىدىغان يەردىن ئۈچ-تۆتى باركەن. مانا نىكاھنىڭ تۆت تۈرلۈك شەرتى بار. بىرىنچى مۇھىم شەرتى ۋەلى، مانا، ما دادىسى ئولتۇرۇپتۇ، ۋەلىسى. بىز مانا گۇۋاھ، ئۆزىنىڭ قىزى ئاشۇ دۇنيا ئاخىرەتلىككە ئىگە بولالايدۇ، ۋەلى دېگەن شۇ. ئىككىنچى شەرتى نېمە دېگەن ۋاقتىدا، ئىككىنچى شەرتى ئەمدى تويلۇق مەھرى، ھە؟ بۇنى بېرىپ بولغاندا. نېسى قالغاندا. ھەممىنى بېرىپ بولاپتۇق. ئۈچىنچى شەرتى مانا ھەرقايسىمىزدەك سالىھ، مۆمىن، مۇسۇلمان گۇۋاھچىلار. گۇۋاچىلىق يارامەس. ما گۇۋاچىلار دېگىنە، ما ئىشلىرىمىز ئىنشائاللا پېچەت بولاتىدا. ئىنسانچىلىق يا باشتا يا ئوتتۇرا يولغا كەلگەن ۋاقىتتا مېتىك ئوتلاپ كېتىدىغان. ھە، ئابايامقىدەك بىر چاتاق چىقىپ قالار، ئىش بولاپ قالسا، شۇ ئىككى تەرەپتە ئوبدان، ما مانداق قىلمىدى، ئانداق قىلمىدى، مانا چېتىپ قويامىز. خوش. يارامىز شۇنىڭغا. ئەۋەگە بارغىن، مەۋەگە بارغىن دەپ كۆرسىتىپ قويماي، چىرايلىق مۇرەسسە قىلىپ قويىمىز. ئىنسان بولغانكەن، ما مۇسۇلماننىڭ ما بۇرچى ما. شۇنىڭ گۇۋاچىنى مۇنداق ئولتۇرغۇزدى. تۆتىنچى رەتتە ما يىگىتنىڭ ئالدى، مەمەت ھۈسنى ئاخۇننىڭ بەردىم دېيىشى بىلەن ما نىكاھ پۈتىدۇ. شۇڭا نىكاھنى باشلايمىز. سىزگە قىلىپ بېرەمدىم سىلەر؟ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. قال الله تبارك وتعالى، أستعيذ بالله، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال رسول الله صلى الله عليه وسلم، النكاح سنتي فمن رغب عن سنتي فليس مني. خوش. مەمەت ھۈسنى ئاخۇن ئۆزلىرى ھازىر تۇرۇپلا، سىلىنىڭ قىزلىرى بولغان تۇردىگۈل خېنىم ئەنۋەرجاننىڭ سۇلبىيە ئوغلى ئابدۇغېنىجانغا چۈشەر بولۇپ، ئىككى تەرەپ كېلىشكەن تويلۇقلارغا رازى بولۇپ ۋە قىزىقىپ، ئۈممەتنى كۆپەيتىش، ئىپپەتنى ساقلاش مەقسىتىدە ئىسلامىي ساغلام ئائىلە قۇرۇش ئۈچۈن قىزلىرى تۇردى خېنىمنى، نېمىگە، ئابدۇغېنىجانغا خاتۇنلۇققا بەرلىمۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. بىسمىللاھىررەھمانىررەھىم، بەردىم. ئابدۇغېنىجان ئۆزلىرى ھازىر تۇرۇپلا، سىلىنىڭكى مەنكۇ ئەھلىلىرىنىڭ ئىسمى يۇقىرىدا تىلغا ئېلىنىپ ئۆتتى. يۇقىرىدا تىلغا ئېلىنغان تويلۇقلارغا رازى بولۇپ ۋە قىزىقىپ، ئۈممەتنى كۆپەيتىش، ئىپپەتنى ساقلاش مەقسىتىدە ئىسلامىي ساغلام ئائىلە قۇرۇش ئۈچۈن تۇردىگۈل خېنىمنى نىكاھلىرىغا كىرگۈزۈپ ئالدىمۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھ، ئەلھەمدۇلىللاھ، جعل النكاح وفاصلا بين الحلال والحرام. وقال الله تبارك وتعالى، أستعيذ بالله، فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع. وقال الله تبارك وتعالى، أستعيذ بالله، والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين.